اسلام عليڪم دوستو اسان جو چوڻ جو مقصد اهو آهي ته جيڪي به هن علائقي جا يا ڪنهن ٻئي علائقي جا جيڪي به ڏوهاري ڀائر آهن اسان کي اسان جو عرض آهي ته يار غريب ماڻهو کڻو ٿا پيا جيڪي ٻه لک ڏين ٿا ڏيڍ لک ڏين ٿا انهن ماڻهن کي ٻه ٻه مهينا چار چار مهينا جهليو ٿا اسان چئون ٿا ته هاڻي انهن غريبن کي ڇڏيو جيڪي پوليس هي ڪارڪردگي ڪئي آ هتي هتي ڌاڙيلن کي مارين ٿا يا بيگناهه ماڻهن کي مارين ٿا ته انهن پوليس کي ئي مارڻ کپي جاٿي به پوليس وارو نظر اچي ان کي اتي ماريو اسان جو اهو سڄن ڌاڙيلن کي جيڪي به آهن پوليس جا مخالف اسان جو عرض آ ٺيڪ آ انهن کي اتي قتل ڪيو بابا هونء لک ڏيڍ ملي ٿو، جيٿري گهڻي جي آ؟ جيٿري آ ڇهن لکن جي. اها جيٿري کڻو ڀيڻا اهو ڪم ڪيو. باقي جيڪو آ سو غريب جيڪي آهن انهن کي اغوا نه ڪيو. نه توهان جو چوڻ جو مقصد آ ته معنيٰ پوليس وارن کي ماري انهن جا جيٿريون هٿيارون کڻن معنيٰ اهي به چار لک ڇهه لک جا آهن معنيٰ غريب ماڻهن ڪنهن کي به نه کڻن نه. غريب ماڻهو کي نه کڻو ها پئسي وارو آ ته ٻي ڳالهه آ باقي غريب ماڻهو کي اغوا نه ڪيو. چلو صحيح آ. اهو اسان جي هڪڙي رڪويسٽ آ. اڇا سر توهان ڇا چوڻ چاهيندا آهيو جهنگل خان. اسان جو به عرض اهو ئي آ ڪچي هجي يا پڪي هجي ڪهڙي به علائقي ۾ هجي ائين نٿا چئون ڪهڙو به ضلعو هجي اسان جي گذارش اها ئي آ دوستن کي هونء بابا گناهه ڪرن ٿا نه تنهن کان با پوليس وارن کي بسم الله ڪري وٺي بابا انصاف ئي ناهي نه پوليس وارن وٽ اسان جو عرض اهو ئي آ.